انشاءاللہ بیان ہوئے گا حضرت مولانا حافظ محمد عثمان شاکر صاحب اشرکو به شیئا اللهم صل على محمد وعلى آل محمد ذرا ہم نوا بنو اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن حضرات و حاضرین بیس کم کر کے ٹربل سیک تھوڑی جی کھول کے بس انہی کو چاہی دیوے تو میں دو بری اشارہ کیتا ہوتے آ جاؤ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی ماشاءاللہ بڑائی بزرگی برتری اور ہر قسم دیا تعریفہ صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش گنج بخش فیض عالم صرف ایک اللہ دی ذات ہے اودیا تعریفہ تو بعد ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختاں دے پتیاں نالوں زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب میرا اللہ میرا مالک میرا داتا میری اور تہاڈی طرفوں اپنے سہنے نبی تے درود و سلام پہنچائے ذرا آمین او آنکھو جڑی کہیں دے سو ساڑھے کوئی آمین ہی آمین ایسی آصف محمدی صاحب وہ بھی ختم ہو گئی ہے میرا بڑا شہزادہ بڑا پیارا بہت محبوب بلبل قرآن عبدالغنی محمدی صاحب بلکہ میں نے کہا گا صدقہ جاریہ انعام الرحمن محمدی صاحب حنزلہ محمدی صاحب اللہ تیرا شکر ہے زندگی دے اندر ہی منو ایسے شگرت دیتے نے فرما بردار بھی نے وفادار بھی نے اور با اصول بھی نے با زمین بھی نے اللہ انہ دے علم عمل عمر اندر اللہ برکتا فرمائے ذرا محبت والی آمین کہہ دے ماشاءاللہ فخر علماء دیوبند مبلغ اسلام خطیب اسلام ترجمان صحابہ وکیل صحابہ داعی توحید و سنت مولانا شبیر احمد عثمانی صاحب حفظہ اللہ تعالی ماشاءاللہ ماشاءاللہ میرا شیر پتر آیا مار دیو نعرہ مار گئے ہو بری کر کے اچھا
بریک کر کے تھوڑی ایک پوائنٹ اچھی بس انہیں ہی نعرہ مارنا سی یا میں ایک گل یاد آئی ہے حضرت یعقوب علیہ السلام کے پتروں کے بارے بھی ایک بوہے چوں نہ لنگے آج ایک پتر سجے بوہے چوں آیا دوسرا کھبے تو آیا اللہ نے سلامت رکھے یار گل لیں گے تقریر نہیں صرف ایک دو گل کرنی ہے انشاءاللہ یہ میرا یار بھی ہے میرا چھوٹا ویر بھی ہے امید ہے کہ گل بن جائے گی میرا ایک کنڈکٹر ہے میرا ڈرائیور ہے ماشاءاللہ تے ساؤنڈ والے بھی ٹھیک نے ویڈیو بنانے والے تے ماشاءاللہ ان کی اخیر نے ذرا گل کریے ایکو ہی کہ میرے پیغمبر میرے آقا میرے نبی دا ایک یار ہے میرے پیغمبر دا ایک وفا دار ہے میرے پیغمبر دا ایک مراد بن کے آن والا اللہ دا شیر ہے توجہ کر اے کون ہے اے مراد نبی ہے داماد علی ہے پتا ہوئے تھے بولن مراد نبی ہے داماد علی والے بولو داماد علی ہے کون ہے عمر عمر نو عمر من شاءاللہ عمر دراز ہوئی توجہ کر عمر سہنے عمر نو رب شان دیتا تے منگیا خود زبانی سہنا لکے تلوار چڑیا جنے حکم رحمانی ایویں پلیکھے جنے اے بھی تلوار ہی اللہ دے فضل نال جدو مرضی ازما لو جتھے مرضی ازما لو تسی نہیں کفر والے کفر والے ازمان ایک تلوار ثابت ہوئے گی بلکہ کلاسن ثابت ہوئے گی انشاءاللہ سہنے عمر نو رب شان دیتا تے منگے آ خود زبانی سہنا لکے تلوار چڑیا جنے حکم رحمانی نظر نبی دی صورت آئی تے لگی عشق رسول دی گانی عثمان جو اس نو فاسق آکھے لعنت اودے تے دوئی جہانی پھر کہو ذرا ایک واری عزیزان ایمان میرے یا مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا میرے پروردگار نے اعلان فرمایا ذرا توجہ کرنا اے کون ہے جدے بارے میرا اللہ اعلان کر رہا ہے میرا خالق میرا مالک میرا اللہ میرا داتا اعلان کر رہا ہے ما کان محمد ابا رسول اللہ وخاتم النبیین او مسلمانوں اے کون انہی عزت دے عصمت دیا باتاو میرا رحمان اعلان کر کے کہیں گا وما ارسلنا کا الا کا میرے آخرا ایک ہونے جہد بارے اعلان کیتا گیا کلیا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا میں قرآن کی تلاوت کرنا میری سبحان تے آیا یہ کون ہے جنوں مصطفیٰ نے منگے آؤ یہ کون ہے جنہیں تلاوت کر کر یہ خود جناب دیکھے آؤ تلاوت کرن والا مصطفیٰ ہے اور کیڑا سن رہے آوے وہ میرے پیغمبر دی مراد عمر رضی اللہ تعالی توجہ کر کون عمر رضی اللہ تعالی جنہ کے بارے میرے پیغمبر فرمایا ہر امت کے اندر ایسا ایسا انسان پیدا کیتا گیا ایسا بندہ پیدا کیتا گیا ذرا توجہ کرنا یہ جنہوں اللہ نے الہام عطا کیتا الہامی باتاں کر جاؤ بہتا سمیل دے وے وہ کیا باتاں دی تائیدہ سمانا تو ہوں دیے اس واسطے میں عرض کراؤ یہ کونے کیڑا رکھ گیا آوازہ لگا رہے آوے بیت اللہ کے اندر چلا گیا اس جگہ پہ جا کے صدا والائی آؤ اللہ لبائی کا آنا میں حاضر اللہ آکھیا آگیا عمر میں من لے آو میری حاضریاں پسند اللہ ہم لبائی کا اللہ
سری کالا کالا بئی کال عمر آیا طواف کر دیا اس جگہ تے رک گیا اور مسلمانوں جدو قدماں نو رک دیا ویکھیا آکھیا عمر گل کی عمر نو عمر من سالا عمر بڑا واز ہوئی آ میرے اخیرا قریب آیا تے میرے عمر وال میرے مصطفیٰ ویکھے آؤ حبیب خدا ویکھے آؤ احمد مجتبا ویکھے آؤ والی فتح ویکھے آؤ بدر الدجا ویکھے آؤ ساقی کوثر نے ویکھے آؤ اور مسلمانوں میرے پیغمبر آکھیا عمر کیوں رک گیا تے جواب کی آیا آکھیا اس وجہ تو میں رک گیا اللہ اکبر میرا دل کردا میرا دل چاہندا ہے سبحان اللہ ایک ہور کیڑا بولیا آتا میرا دل کردا اما کرو الا بدی کاو اما کرو الا بدی کاو اور مسلمان ایک اور جڑا چلیا مصطفیٰ نال تے رب دا قران آ گیا سانی اس نہیں اذهما فی الغار اللہ اکبر تڑبل سکھ تھوڑی ہی چاہی دیئے تڑبل سکھ تھوڑی ہی کھول گئے یہ سب تو اوپر والے بٹن تو تھلے والا میں تو تھلے والے تو بٹن نو کھول گئے میں تو آواز تھوڑی ہی یہ کون ہے بارے اظہار کرنا چاہنا یہ تا او صدیق اکبر ہے لوگوں جن کی مہر تے احمد چڑھیا یار ایک دفعہ سارے جنا جنا آقا نال لایا یاریا مسلمانوں سہنے نبی دے غلاموں ذرا توجہ کرنا جنا جنا آقا نال لایا یاریا آمینا تے لال چایا ذمہ واریا جنا جنا آقا نال لایا یاریا آمینا تے لال چایا ذمہ واریا پوچھ لے علی مکو شان ملیا پوچھ لے علی مکو شان ملیا آقا دی غلامی والا دان ملیا دان ملیا مک گئی غریبیاں یا موتا ساریا آمینا دلال چاہیا ذمہ واریا توجہ کرنا توجہ کرنا او پہلے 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 منے صدیق بن گئے او پہلے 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 منے صدیق بن گئے او صدیق اکبر ہے لوگوں جدی مہر تے احمد چڑھیا تے جن ساری خلقت تو پہلو کلمہ رسول دا پڑھیا او تو جگ وچ شرمندہ ہو سی جڑا نام صدیق تو سڑیا او ساکر او حسن عثمانی صاحب او حسن حقدار جنت دے محمدی صاحب حقدار او حسن جنت دے جنہ لڑ صدیق دا پڑیا اے او صادق و صدیق سچا چاہ گھر گھر مال لٹایا پر بسم اللہ نال ادب دے او پر بسم اللہ بسم اللہ بسم اللہ ذرا توجہ کر تیری بابا تڑپ گیا انہیں کیمرا فٹ کر لیا دیکھی آکھیا آکھیا بسم اللہ بسم اللہ اسم اللہ دا سونے مدنی نو موڈیا تے جایا اتے پیراں دے وچ پے گئے چھالو اتے پیراں دے وچ پے گئے چھالو اسی اپنا یار بنایا پیراں دے وچ پے گئے چھالو اسی اپنا یار منایا حقیقت اوتو کھل گئی جدو روزے وچ سلایا پھر کہہ دو
ربنا عباس فيه رسول منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. رب تو خليل نے حضور منگیا حضور منگیا میرے پیغمبر نے ہاتھ اٹھائے نے او مسلمانوں اے کون اے کیڑا آیا میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا انا خاتم من نبیین لا نبی بعدی اے میرے پیغمبر آکھے آو جو میرے تو بعد اگر سلسلہ میرا اللہ جاری رکھنا ہوں گا اے چل دا رہی گا اے میرے تو بعد نبی کون ہوں گا اے کون اے کدے بارے کراچی شہر اندر بے خیر تاں بے خیر کی کیتی اے کون اے کدے بارے میرے پیغمبر دے یار میرے آقا دی مراد جنوں مصطفیٰ نے مانگ مانگ کے لے آو اس عمر دے بارے توجہ کرنا اظہار کرے آو میرے پیغمبر آکھے آ میرے تو بعد اگر سلسلہ جاری رہی گا لو کان بعدی نبی لکان عمر عمر کون عمر میرے پاک پیغمبر علیہ السلام بہر حال اللہ نبیاں ہو گئی آو میرے پیغمبر ول آیا اے کون اے خیرت کا پہاڑ آیا اے کون آیا اے ایسا آیا جدے انگ انگ دے اندر میرے اللہ نے خیر کر رکھیاں نے او مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا پیدا کر جان سار قریب آیا میرے پیغمبر نو کہیں گے آندا سونے آ میری ایک حسرت میری ایک خواہش میری ایک تمنا میری ایک آرزو آتے آ عمر کی فرمایا میرا دل کر دل کہ جناب عام عورتوں دے اندر تے خاص عورتوں دے اندر فرق ہونا چاہیے میرا دل کر دل ایمان والیاں کہ کافرا دے اندر فرق ہونا چاہیے کافرا عورت جاندی ہوئے تے نظر اٹھان والا یہ سمجھ جائے غیر مسلم یہ کافر دی عورت کافر دے گھر والی کافر دی بیٹی اے ہمسیرا تے پھر ایمان والے آکھیا بیٹیاں نکلن پتہ لگے ایمان والیاں ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات توجہ کرنا انہاں لفظاں مل میری سرکار میرے آقا کہ آو عمر تیری رائے ٹھیک ہے پر میں اپنی مرضیاں نہیں کردا اپنی مرضی نال نہیں چلدا ون مجنی ایدا ہوا ما کلا میری انتہائی قابل سب احترام حضرت سبیر احمد عثمانی صاحب اور میرا شہزادہ تے پیارا عبد الغنی محمدی صاحب اللہ دا واسطہ علماء موجود نے اس جگہ تے اظہار کر دے آ میرے پیغمبر دا لاڈ لاتے پیارا جنوں ویکھ کے کوئی فرق آمدا جے اشارہ سمجھے تے میں اس طرح کرا عمر کون عمر جتے بل آئے نے آتے آ عمر دریائے لیے کئی سالاں تو قربانیاں منگ دا اس دریا دے اندر ہماری لڑکی دا خون بہایا جاندا دریا برد کیتی جاندی دریا دی نصر انو سنگار کروا کے میک اپ کروا کے دلہن بنا کے دریا دی اندر سٹیا جاندا اے دریا دیاں روانیاں توہیاں نہیں پانی دیاں چھلا اے موچا تے لہرا پھروندیاں نے وا عمر صدقے جاوا تیری عظمت دا عزت دا شاناں تو عمر نے چھوٹا جیا رتبہ لکھیا خدا ترجمہ انج سمجھ لو سونے عمر نے کی آکھیا اساں نے تیری پوجا کرنی حاجت پانی پارو
اسامي تیری پوجا کرنی حاجت پانی پارو اگر چلنا ہی تے چل مرضی اللہ دی ہوئے گی امر اللہ دا ان سمیلا عمر تیرے رتے دا احترام کنے ہویا تیرے رتے دا پروٹوکول کنے کیتا گیا توجہ کرنا توجہ توجہ عمر نے اس طرح رکا دیتا یہ رکا تیرے آمدر سکھن والے نے سچے آو جنہوں گرایا اے پانی کیا چلا پانی کیا موچا پانی کیا لہرا نے استقبال کیتا زمین کے رکا نہیں لگن دیتا بلکہ استقبال کر لیا عمر دا رکا عمر کی تحریر اس طرح چلا چاری ہوئی آو اج تک نہیں ہوئی آو محمدی صاحب ایک وجہ رب سا کے آو کہ میں انشاءاللہ بریک لاؤں گا بریکا بڑیاں قید میں اللہ دے فضل نال لیکن ہر وقت منے ہوں دے نے ذرا توجہ کرنا تیرے پیغمبر آتے یا عمر تیری رائے بڑی آلہ پر میں جواب دینا چاہنا اپنی مرضی نہیں اللہ دا امر آیا تیرے اللہ دا آدر آیا تیرے قیامت تک لئی آگے آو عمر کی رائے زمین دے پیغام عرصہ تو آیا یا ایوہ النبی کل ازواجک اس کانفرنس پروگرام دے اندر سب موجود نے پر میری اماں موجود نہیں انہاں دی عزت تے عظمت ہے انہاں دی شان مقام تے مرتبہ بہت زیادہ پر ایتھے ہے کوئی نہ بابا نادی کا میرے پیغمبر دیاں بیٹیاں عزت تے عظمت والیاں کون فاطمہ ذرا توجہ کر آخری گل تے آخری بات کر اے کون صحیح ادا فاطمہ جگر گوشہ رسول فاطمہ بنت رسول فاطمہ کون فاطمہ میرے پیغمبر کے دل دل حلق و جگر فاطمہ کون فاطمہ ہے مصطفیٰ کے دل دل چین کے قرار فاطمہ حضرت فاطمہ کی وہ نکلی آؤ با پردہ نکلی آؤ آکھے علی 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 او میرا سونا علی میرا جنازہ اٹھانا راتیاں تاریکیاں کر اٹھانا اے میرے بدن تے جلو کپڑا پانا کپڑا پان تو پہلے میرے بدن تے کھجوڑا کے جناب پتھے تے جناب پینیاں رکھ دینا تاکہ میرا کوئی جسم دا عذاب نہ پاؤں نہ جسم دا کوئی عذاب کسی کی اکھ خیر محرم کی پوے اے سیدہ فاطمہ اج جناب بیٹیاں نہیں کوئی نہ تے میری اماں نہیں کوئی نہ اگلے انداز تے غور کر پانی سارا المؤمنین اللہ دی قسم جڑے مومن نے انہاں دی عورتاں اج وی ہے نے اللہ دے فضل نال وانی سارا المؤمنین توجہ ہے جی صرف دو شیر صرف دو زیادہ شیر نہیں پوری دو لینا پڑھ کے گل میں مکان لگا دے شان والے ایسا آپا شان والے ایسا آپا شان والے ایسا آپا ان کی عظمت کو سلام شان والے ہے صحابہ شان والے ہے صحابہ ان کی عظمت کو سلام ان پہ راضی خود خدا ہے ان پہ راضی خود خدا ہے ان کا اونچا ہے مقام یدنینا علیہنا من جلابی پیغام آیا کہ ہن مومنوں مومنہ دیاں عورتاں نوں پیغام ہے چادر لے لو تے چادر لے کے نکلو توجہ کرے چادر لے کے نکلو
جڑیاں بیبیاں کہندے نے دل دا پردہ میرے دل چ گل ہی کوئی نہیں میرا دل بڑا صاف ہے تفسیر مفسرین نے لکھیا ہے کہ جے دل صاف ہوئے تے پھر باپ پردہ بھی ہوئے بے پردہ دا دل صاف نہیں سو ہتھ رسا سرے تے گل میرے پیغمبر دی شریعت تو پہلا دین تو پہلا اسلام تو پہلے دو کڑا دیاں عورتاں پردہ نہیں سر کر دیاں کیویں دیاں بولو ذرا دو طرح دیاں عورتاں ایک او توجہ ہے جی ایک زانیہ اللہ معاف فرما پھر کہہ دو جی تسی نہیں بولنا تو ٹھیک ہے السلام علیکم